مروچی پشنبے روچ 20 تاریخ اکتوبر 2022 ایں۔ شما چہ ہندی ہالاں گوادر سٹی نیوز ءَ دلگوش ئے۔ مکران ڈویژن ءِ فیصل احمد ءَ جار جتگ کہ فشریز بلوچستان ہر وہد ءَ زمانگ ءَ چہ دریاوردانی جیڑہ گیش ءُ گیوار کنگ ءَ ساڑی ایں۔ ادارہ مدام جہد کنگ ءَ ایں کہ فشریز گوں وتی کارداراں مدام گشت کن ءُ گج ءُ جنوکاں چہ دریا ءُ زر ءَ ابیل نیلی۔ چہ دریا ءِ پدریچاں ہلاس کنوکیں گج ءُ والاں ہچ وڑا یل کنگ نہ باں۔ قانونی مدت ءِ سرجم بیگ ءَ گوں ہندی آمیدگس گوادر ءِ کوہنیں مجلسی دیوان ہلاس کنگ بیتگ ءُ دیمی بنجاہی مجلس ٹہینگ ءَ دگہ سے باسکی ادارگی مجلس اڈ داتگ۔ الیکشن کمیشن ءِ کارمستر ایڈوکیٹ سعید فیض، ایڈوکیٹ مقبول ہوت ءُ ایڈوکیٹ راشد علی ءِ نامانی سرا شور کنگ بیتگ۔ لس مجلسی دیوان ءِ پیسریگیں کارمستر وکیل عبیداللہ ءِ پاکواجہی ءَ بیتگ۔ مجلس ءِ تہا معراج علی ءُ دگہ ذمہ داریں وکیلاں بہر زرتگ ءُ ہرکس ءَ وتی شور ءُ سلاہ دیوان ءَ گوشتگ اَنت۔ صوبائی کوآرڈینیٹر اسپیشل پرسن آرگنائزیشن بلوچستان شکیل غریب ءَ گوشتگ کہ ایس پی او بلوچستان آرگنائزیشن ءِ نیمگ ءَ چہ ہاسیں مردمانی عزت ءُ شرپ، آہانی پجار ءُ اڑ ءُ جنجال تچک ءَ گوشدارگ ءِ واستہ ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ دراہیں محکمانی سروکانی ہمراہی ءَ کمشنر مکران ءَ یک پچیں دیوانے ایر کتگ۔ اے واستہ ڈپٹی کمشنر گوادر، پنجگور ءُ کیچ ءَ ہم درخواست نبشتہ کنگ بوتگ۔